Bonsoir tout le monde. Aujourd'hui, on va voir la deuxième exercice, le corrigé de la deuxième exercice, TD1 de la recherche opérationnelle. Donc, la SUD est l'entreprise industrielle assurant la fabrication de la vente de pièces métalliques. La fabrication et la vente des pièces métalliques envisage de confier à 100 unités de production du Nord-Est l'élaboration de Cosnay A et de palier B. D'accord. Donc, l'exercice d'ILNA, nous la fabrication d'IL A, fabrication d'IL B, nous les contraintes d'INDNA. D'accord. Je vous le problème d'ILNA, fait l'exercice, je ne vois. Je vous les contraintes d'ILNA ou la fonction objective, etc. Donc, je vais vous le problème. Le problème est déterminé par la méthode graphique le programme mensuel de la fabrication des Cosnay et des paliers B, sachant que le coût des transports mis en place entre l'unité de production et l'usine principale pour l'acheminement des matières premières et le retour des produits finis devrait être rendu minimal. Le prix de ce transport a été estimé à 2 dirhams par kilogramme. Donc, le problème d'ILIR, c'est de minimiser la matière première ou le poids de produits finis. D'accord. Donc, le problème d'ILIR, minimisation du coût. Donc, ديما تنبداو بواحد الديمارش تنخدم معكم ديما بواحد الديمارش. أول حاجة تنبداو بالبروبليم. عندي بروبليم هو المينيميزاسيون du coût. Deuxième étape, la modélisation. Modélisation عندي فيها 3 étapes. عندي choix des variables. A, choix des variables, on dit X, supposez que X, le nombre de Cosnay à fabriquer, Y, le nombre de B à fabriquer. D'accord. B. Dima, on a la modélisation. La fonction objectif d'IL. Je ne dire, le problème, la minimisation du coût. Donc, la fonction objectif, c'est minimiser Z. Z d'IL à minimiser, donc, si je vais les données, la fonction à minimiser. La quantité des matières premières acheminées est 2x plus 3y. D'accord. Donc, contrainte plutôt la fonction objective d'IL, c'est minimiser la matière première. Donc, le prix de transport ND à estimer ou à 2 dirhams. Donc, le coût est égal à 2 fois 2x plus y. D'accord. Deuxièmement, nous minimiser le poids par produit fini. Donc, le poids par produit fini, on dit 1 plus 1,5 fois x nombre de Cosnay à fabriquer plus 2y. Donc, le coût général, le coût final ديالي هو 2 fois la fonction اللي خرجت في الاول. علاش هنايا عندي la matière première خصني A nécessite 2 kg de matière première et B nécessite 3 kg. donc خصني minimiser هاد الكيلوغرام de A ou B. وهنا البرودوي فيني هذا تيوزن لي 1,5 وهذا 2. donc خصني minimiser هاد البوا دو برودوي فيني باش ملي ندير الترونسبور يكون عندي داكشي ناقص. خصني نمينيميزي الماتيغ بروميير اللي تنخلص عليها الترونسبور والبرودوي فيني. داكوغ. لو بوا ديال البرودوي فيني. دونك لا فونكسيون اوبجيكتيف ديالي devra être égale à 7x plus 10y. D'accord. Maintenant, les contraintes. On dit première contrainte. On dit on doit fabriquer au moins 4000 unités de Cosnay A et au moins 5000 paliers B. Donc, c'est normal. La première contrainte est la contrainte de donc, soit X, je fous les 4000, on dit min, d'accord, on dit là, au moins, au moins, يعني ما خصها تكون أكثر من 4000 و Y خصها تكون أكبر من 5000. D'accord. يعني au moins خصها تكون عندي 5000 بالي unité de palier 4000 unité de Cosnay. هذه هي première contrainte. Deuxième contrainte. On dit la fabrication de quoi? La fabrication
d'un cosine A nécessite 2 kg اللي هي هذه 2 kg والآخر B qui nécessite 3 kg. donc la fonction ديالي et aussi bien sûr خصو يكون عندي واحد المينيموم اللي هو 36000 kg de matière. donc la fonction le contrainte الثانية 2x plus 3y خاص تكون كبر من أو يساوي 36000. maintenant troisième contrainte de main d'œuvre عندي A nécessite ساعة ديال الخدمة و produit B nécessite نص ساعة ديال الخدمة. donc و عندي le maximum هو sera fixé à 10000. donc le contrainte ديالي هي x 1 fois x plus 0,5 fois y خاصها تكون اش عندي الماكس هنايا دونك خاصها تكون اصغر من او يساوي 10000. هادو هما لي كونترانت ديالي. دونك لي كونترانت ديالي دابا غادي نجمعهم ونشوفو شنو غيعطينا. هادو هما لي كونترانت عندي x خاصها تكون كبر من 4000 y كبر من 5000 وهاد لي كونترانت غنخرجهم دابا اي x و y خاصها تكون كبر من الزيرو. علاش؟ ديما تنهضروا على لا كونتيتي. دونك باش نهضروا على لا كونتيتي عمرني ندير لا برودكسيون ديال موان اونيتي ولا قل من زيرو. دونك اما تيكون عندي زيرو هي ماشي نديرش لا فابريكاسيون ولا كبر من زيرو. ريزوليسيون دو بروبليم بار لا ميثود بيان سور غرافيك. هادو هما لي كونترانت. البروميير ايتاب في ريزوليسيون دو بروبليم بار لا ميثود غرافيك هادو فاريابل تكون عندي لي كونترانت هكا تنردهم تيكونوا عندي دي زينيكواسيون خصنا نردهم دي زيكواسيون. دونك ترد كلشي ايغال. واش ندير؟ اول حاجه تنعطي تنخرج لا فونكسيون كارتيزيان دون دروات اللي هي تنخرج y ايغال واحد لو مونطون تنرد x للجهه وحده. باغ اكزومبل تنرد x لهكا وكتبقى لي y هنايا ولا x لهاد الجهه تبقى لي y هنايا. دونك تنعطي ل x اون فالور بحال هنايا عطيت ل x 0 y 12000 عطيت هنا ل y 0 عطاتني 18000. دروات 4 و بيان 2 سميوها 2. هنايا عطيت ل x 0 عطاتني y 20000 عطيت ل y 0 عطاتني x 10000. دونك اجي هنايا نديرو دابا بريزونطاسيون غرافيك ديالنا. بريزونطاسيون غرافيك اول حاجه غادي نجي كل دروات غادي نحطها عندي 0 12000 18000 0. دونك هادي هي الدروات الاولى ديالي. داكوغ دونك عندي هنايا 12000 ها هي وعندي 18000 هي هادي. دوزيام دروات هي هادي x 20000 0 20000 هي هادي 0 20000 وعندي 10000 0 هي هادي. تخوازيام دروات هي x اللي كانت عندي ايكال 4000 و y هي كاتخيام دروات. داكوغ مي دابا فين دومين دي سوليسيون. مي افون دابا شنو قلنا؟ عندي هاد لا دروات لي سوليسيون ديالي في هاد لا دروات فين غيكونوا؟ واش غيكونوا هنا ولا غيكونوا هنا؟ وهنا تنخدم الكاد مينيميزاسيون. كما قلت لكم في الكاد ماكسيميزاسيون ملي تنتيست بوين هنايا باش نتيستي با بوين او كوبل 0 تيكون بوين ابارتيان للدومين دي سوليسيون. دونك هنايا الا تيستيت بهاد البوين ما غاديش يكون داخل هاد البوين. هاد البوين كاملين ما يكونوش داخلين. دونك لي سوليسيون عندي غادي يكونوا هنا ما غاديش يكونوا عندي هنايا. ديما تنقول اما تيكونوا هنا او لا هنا. الا ما كانوش هنا خصهم يكونوا هنا. دوزيام دروات فين خصهم يكونوا عندي لي سوليسيون. دونك لي سوليسيون ديالي ما داخلينش هنا وما داخلينش هنا. دونك بقى لي هذا فين داخل لي سوليسيون ديالي. دومين دي سوليسيون عندي هنايا. الا زدت رسمت الدروات الاخرى داكوغ يعني شنو عندي x اكبر من او يساوي كوا اش اكبر من او يساوي 4000. دونك ما خصهمش يكونوا صغر من 4000. دونك لي سوليسيون عندي يكونوا هنا. وهذا ملي ما غاديش يكون لي سوليسيون هنا وهنا بقى لي هذا هو الدومين دي سوليسيون. واخا نزيد y ما دخلش هنا الدومين دي سوليسيون. عندي هذا هو الدومين دي سوليسيون. داكوغ دابا درت نقيس الدومين دي سوليسيون بار لا ميثود غرافيك. دابا خصني نمشي نشوف لو سومي اوبتيمال ديالي بار لي دو ميثود. لا ميثود دو ريسونسمون دي سومي اللي تنسقط لي بوين وتنخرج الكوبل تنشوف حيت تنخدم في المينيميزاسيون تنشوف السومي الصغير اللي تيعطيني
المين زد اللي يعطيني زد اصغر زد عندي هو اللي غنختار، حيت غنخدم في المينيميزاسيون ماشي في الماكسيميزاسيون. دابا غنمشيو نشوفو ديجا خدمتو وداكوغ. عندي المين ديال زد هي 7 اكس بلس دي زيكغيك، غنخدم غير بوحده حيت ديجا خدمنا بلا ميثود دي دغوات باراليل. دابا نخدم غير بالريسونسمون دو سومي، نخرجو غير البوان. عندي زد ايكال، عندي هنايا ا ديجا خدمتها لقيت هي ا هي الصغيره داكوغ. دونك الا عوضتها في زد غتعطيني زد ايكال 121333.33. دونك لو سومي ا هو البوان اوبتيمال ديال ليكزارسيس ديالي داكوغ. دونك في الفيديو الجاي ان شاء الله غنخدمو لو كور اللي فيه لا ميثود الجبريك ou bien la méthode de simplex ونكملو ان شاء الله لو كور de l'économétrie et bon courage.